السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہیوے، فٹ ہیوے، خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ ماشاءاللہ، ساݙے نال ساݙا پیارا بھرا مٹھا خان گدرا موجود ہے، تے او تہاݙے نال ایویں ڳالھ مہاڑ کریسی تے فنی شغل میلہ وی تہاکوں ݙکھیسی۔ السلام علیکم مارکا کچاری، ٹھیک ہو، خوش ہو، خیر خیریت ہے؟ آباد رہو، جھوکاں وسو۔ یاد کرنے، جیڑھے یاد کریندے پئن، شکریہ، ٻہوں شکریہ۔ اونکوں مونڈھے تے چڑھو، جیڑھے یاد نہیں کریندا پیا تاں او سر تے چڑھ آوے۔ ہاں، جیڑھے یاد نہیں کریندے، او سر تے چڑھ آوے نا۔ ہاں وے۔ جیڑھے یاد کریندے پئن، او مونڈھے تے چڑھ آوے نا۔ مونڈھے تے، او جوان ہن۔ ہاں، ماشاءاللہ۔ ٻیا سݨیسیں حال وال؟ ٻیا امن ہے، سکون ہے، ٻیا ٹھیک ہو، خوش ہو، خیر خیریت ہے؟ ہک یاد کیتی پئے نا، کیا ہے، شردو ہے، انگریزی ہے، کیا بولا ہے؟ ہاں، شردو کوئی نہیں نا، انگریزی وی کوئی نہیں نا، ہڑدو ہے میرے خیال چ۔ پتہ نہیں کیا بولا ہے، او یاد کیتی پئے میں۔ ہاں، سنگت کمال مہربانی، تہاݙے محبت ہن، لائک شیئر ضرور کریسو مٹھا، ہاں، آکھے نے۔ اے سرو سست تھئے پئن، نہ لائک کریندے، نہ شیئر کریندے۔ کیڑھے کیڑھے نا، ہݨ میکوں پتہ لڳے۔ اے جیڑھے آندے پئن نا، ݙیہدے پئن نا۔ ہاں۔ او لائک شیئر نہیں کریندے پئے، کی حال ہے؟ نہ، حاجی صاحب، حاجی دڑکا ݙیندے پئے نے کوں۔ ہاں، دڑکا ݙے نے۔ ہاں، حاجی صاحب، او اے کیا ڳالھ ہے، تساں ناراض ہو تاں ساکوں ݙسو۔ ہاں، اساں بند کروں۔ ہاں، نہ تے پچھے اڳتے ساکوں ٹورو تاں سہی۔ ہاں، پتہ تاں لڳے بھلی ودن۔ ودن بھلی، ایں تاں مہینے دے بعد ایویں چا زور ݙیسو، تہاکوں کوئی فائدہ، ساکوں کوئی فائدہ۔ ہاں، ایویں، بالکل ڳالھ صحیح ہے۔ اچھا، اڄ توں کیویں کیویں بھلیا ودیں ایݙے؟ حاجی صاحب، میں کہ سنگت سارے کوں بھلی یاد کراں۔ ݙیہاڑے ڈھیر گزرن۔ واہ واہ۔ پچھے وت فصل the time ہے، ہر کوئی ایویں سمجھ آرام کر ویسی۔ ہاں، مٹھا فراڈ کر ڳئیں۔ کیویں؟ ڳال ٹکیندے پئے، میݙے تے دادو نال نہیں وے جلیا۔ اوئے حاجی صاحب، اے ہوندن پئے کم کاروبار، میلے دا ہے کاروبار، انج تھی ویندے بندہ، مجبوری تھی ویندن، بندہ اڑی ویندے۔ ہاں۔ اے بلوچ کا حساب کتاب ہے، بندہ ہک اڑیا کھڑا۔ ہاں۔ اوں آکھے تساں تھی آؤ، او تھی آئے، ولا او وی اڑیا کھڑا۔ اوں آکھے کیا ڳالھ ہے؟ آکھے میں اڑیا کھڑا ہالی۔ کیا کریندا پئیں؟ اوں آکھے میں کوٹھا دا چھت پیندا پیاں۔ اچھا، اچھا۔ ہݨ بݨیندا کیا بݨیندا پیا؟ چھپر بݨیندا پیا، موسم جو آ ڳیا گرمی دا، ہاں، پچھے وت جیڑھا کاروبار ہے، جیڑھا ولا فصل آ ویندے نا۔ ہاں۔ پچھے وت گرمی ہی گرمی۔ ہاں، ہݨ فصل the time ہے، اساں کہ ہݨ جواناں کوں ٹائم ݙے گھنوں۔ ہاں۔ پچھے کاروبار بندہ اڑ ویندے، پچھے آہدن سئیں ساکوں یاد نہیں سی کیتا۔ اچھا۔ ہاں، ہݨ میں کہ جیڑھے ساکوں یاد کریندے پئن نا، ہاں۔ او میں ݙیہدا اڄ۔ اچھا۔ کیڑھے کیڑھے یاد کریندے پئن میکوں۔ ہاں، اڄ سارے غم ہی نہیں۔ کیا ڳالھ ہے؟ پتہ ہے، ڳالھ کیا ہے؟ میں روٹی نہیں میں کھادی، ݙسو۔ ہاں، انہیں کول پچھنا، روٹی کھادی کوئی نہیں ودے۔ روٹی کوئی نہیں کھادی ودے، تے میں تاں کوئی نہ، بلوچ ہوٹل تے آ نکلو، میں اتھاں ہی ودا ہوساں آسے پاسے۔ ہݨ اے ہک آ خالد جروار بھرا ساݙا آ ڳئے۔ اچھا، خالد خان جروار سدا زندہ۔ ہاں، واہ، ٹھیک ہو، خوش ہو، خیر خیریت ہے، مہربانی، شکریہ۔ میں تاں زور نہیں سی ݙتا۔ نہ، نہ، زور ہی ݙتے سی، وچ آئے۔ اچھا۔ ہاں، وچ آ ڳئے۔ ہاں، ایویں ٹھیک ہو، خوش ہو، خیر خیریت ہے۔ پھل تیکوں ݙتے پئے، پھل ݙیہدا پئے۔ اچھا، میکوں پھل ݙتے پئے۔ ہاں، تیݙے محبت ہے نا۔ ہاں۔ نہ، خالد جروار۔ جروار، اے اردو وچ لکھے سی نا؟ نہ، انگریزی وچ۔ اردو وچ لکھے سی۔ نہ اردو وچ لکھے، نہ انگریزی وچ لکھے۔ اچھا، اے انگریزی مرچ آپ ہے کھڑا۔ اچھا۔ ہاں، ٻیا ٹھیک ہو، خوش ہو، خیر خیریت ہے، یاد کریندا پئیں، مہربانی تیݙا، کترا ایویں زور ہی ݙے چھوڑ ملیا اڳوں تے ونڄ۔ ہاں، اڳوں تے ونڄ۔ او بلوچ کرو ہے جے۔ ہاں۔ متاں سمجھے ٻیا کوئی۔ ٻیا ٹھیک ہے، خوش ہیں، خیر خیریت ہے۔ آباد رہیں، جھوکاں وسے، ٻیا ہی آ ڳئے وے۔ ہاں، ٻیا ہک آیا ودے وے۔ ہاں، کیڑھا، کیڑھا ݙیکھی؟ کیڑھا، کیڑھا رحمت اللہ بلوچ آیا ودے۔ او کتھوں دا بلایا وت؟ پتہ نہیں کتھوں دا۔ رحمت اللہ خان بلوچ، ٹھیک ہیں، خوش ہیں، خیر خیریت ہے۔ میں ہݨ ݙیہدا ٻیٹھاں، یاد کیڑھے کیڑھے کریندے، میں تاہوں آیا ٻیٹھاں، پچھے فصل تے رُت ویندا نا۔ اچھا، اچھا۔ ہاں، ہاں، ہݨ رحمت اللہ خان ٹھیک ہیں، خوش ہیں، خیر ہے۔ ہاں، ٻیا ہی آ ڳئے۔ ہاں، ٻیا ہی آ ڳئے۔ آوݨ والا ہے، آ ڳئے۔ آوݨ والا ہے، جݙ توں آیا کوئی نہیں نا۔ زور نہیں سی ݙتا۔ زور نہیں سی ݙتا۔ ہاں، ٻیا ٹھیک ہو، ݙوہیں ڄݨے خیر خیریت ہے۔ اچھا، ݙو آئے پیو نا۔ ہاں، ایویں چار پنج کٹھے تھی آؤ۔ ہاں، کٹھے تھی آؤ، میں تہاکوں خیر خوش کر کے نا، پچھے انہیں کوں یاد کرینا نا۔ یا ٹھیک ہو، خوش ہو، خیر خیریت ہے۔ جھوکاں وسو، میں تاں خالد جروار میݙا ݙٹھا ہویا ہوسی۔ ہاں، سارے تیݙے فرینڈ ہن بابا۔ ہاں، پتہ کوئی نہیں، پچھے اللہ کوں پتہ ہے سئیں۔ یا ٹھیک ہو، خوش ہو، آباد رہو، جھوکاں وسو۔ مٹھا جو توں مر جو ڳیا ہاویں۔ ہاں، ہاں، او ٻیا آ ڳئی۔ ہاں، آندے پئے نے، ایویں وت کون ہے؟ اے ایویں اپݨا بلوچ ہے، قاسم بلوچ ہے۔ اچھا، اے قاسم بلوچ ہے۔ ہاں۔ قاسم خان ٹھیک ہے، خوش ہے، خیر خیریت ہے۔ آباد رہیں، جھوکاں وسو، ایویں یاد کریندے ہوسو، زور ہی ݙیندے ہوسو، اڳوں تے ونڄاں میں۔ اچھا، توں مر جو ڳیا ہاویں، جیندا تھی آیا ہاویں؟ اوئے حاجی صاحبا، مر ڳیا، میں ݙٹھے میکوں چدھار ولھیٹ ڳئے۔ اچھا۔ کٹھا کر ڳئے، میکوں کھٹڑے تے سمہالے نے، میکوں نندر چنڳا آ ڳئے۔ اچھا۔ میکوں چا تے نے ٻئے جاہ تے، ہاں۔ چھاں تے میں سمہالے نے، میکوں اتوں سٹے نے پاݨی۔ اچھا۔ میں کہ ہݨ صابݨ ملیندے کھڑے ہن، چسا چائیندے کھڑے ہن، آپے دھولیندے کھڑے ہن۔ آہا۔ آہا، سبحان اللہ۔ آہا۔ ہاں، پچھے ولا میں ݙٹھے، میکوں ولا چاتے نے چا۔ ہاں۔ بر دو نہیں تنے، پچھے میکوں آن رکھے نے بارے چ۔ ہاں۔ چدھاروں لوک کٹھا تھی ڳئے۔ آہا۔ میں کہ ڳالھ کیا ہے پتہ ہے؟ میں سوچیندا رہ ڳیا، اچھا، میں کہیا، ہاں جی، تو میکوں چاتی تو ودن ایسا کریندا ہوتا۔ ایسا کریندا ہوتا۔ جیلے او میں ݙٹھے ہک اڳوں ہے تے ٻئے پچھوں کھڑے پئے۔ واہ واہ۔ اے میں کہ ہݨ ہاں میں ترسلا ہے، ہݨ اے چپ کریسن، میں سم تے نندر کریساں۔ ہاں۔ ولا کہیں ویلے ٻیٹھے ٻیٹھے میں کہ چاتے نہ چا میں کو۔ ہاں۔ سیدھا ہی جھگڑا، ہاں، ہاں، سبحان اللہ۔ ہاں۔ قسمت والے کوں ملدے حاجی صاحبا۔ ہاں۔ میں کہیں جامع کوں کوٹھا ݙتے نے۔ ہاں۔ ہتھ ہاں۔ دروازہ ہی کوئی نہ سی۔ ہاں۔ میں اتھاں میں کہ ہݨ آواز ہی کہیں دا نہیں ہوندا۔ ہاں۔ سم ڳیا۔ ہاں۔ کہیں ویلے ایویں ڳلا تھئے۔ ہاں۔ ڳلا جو تھئے، اے جنے کتاباں چاتی ہے۔ آہا۔ میں کہ اے جنے کتاباں چاتی ہے، مولوی صاحب ہوسی۔ ہاں۔ میں او سݨدا نا، دلو ملا۔ ہاں۔ توں ݙٹھے پتہ نہ، میں تے ݙٹھے، میں کہ او آیا ودا ہوسی۔ ہاں۔ او ٻیا ہا کوئی آ کے ہا، بولا ربوں کا، میں کہ ربوں ہے کیا؟ ہاں۔ بولا دینوں کا، اسلاموں کا۔ ہاں۔ ایویں ڳالھیں کریندا کریندا اڳتے ڳئے پیو۔ ہاں۔ میں کہ ڳالھ کیا ہے؟ آخر اے کتاباں پڑھا۔ ہاں۔ میں ایویں کتاباں ݙٹھن، میں کہ اتھاں تاں وݙی گڑبڑ ہے۔ ہاں۔ میں تاں مویا ہی مایا، میکوں ڈھکی میکوں پئے۔ ہاں۔ پچھے آہستے آہستے میں ریت کوں پٹیے۔ ہاں۔ میں کہ اتھاں میکوں حساب میݙے کنے اے پورا نہیں تھیندا ساری زندگی۔ ہاں۔ میں ایویں کرنا نکلاں ٻاہروں۔ ہاں۔ ایویں ریت آندا ݙے لا کے قبر اچ۔ ہاں۔ میں ریت پٹیندا، پٹیندا، ہٹائیں وی پتھر ہک، ݙتے وی لوݙا تے گھرݨ ݙے مٹی کوں، مٹی ہٹیندا ہک پاسے رکھیندا۔ ہاں۔ ݙو ترے راتیں ایویں لڳ ڳئے۔ ہاں۔ میں حاجی صاحب ڳیا، اے تھئے ڳلا۔ ہاں۔ میں ݙٹھے روشنائی تھئے، آہستے آہستے پٹیندا مٹی، ایݙے پچھوں سٹیندا، پٹیندا، آہستے آہستے نکل آیا۔ ہاں۔ میکوں ترے ݙوہارا لڳ ڳن گھر توڑیں۔ ہاں۔ میکوں گھر آوݨ نہ ݙیندے، اے بلا آیا ہوتے۔ ویسا تاں پٹیا، میں او بندہ جو مٹھا خان ہاں، تساں سنڄاݨدے ہو، پتہ نہیں میں سنڄاݨدے۔ میکوں حاجی صاحب اتھاں ہو پچھے کہیں ویلے میں مولوی کوں سݙا تے پڑھ شڑھ کے تے نا بھی اوہ جن ہے، بھوت ہے، کیا بلا ہے۔ ہاں۔ اونکوں تاں ہے پور۔ ہاں۔ ولا مولوی پڑھدا رہ ڳئے، ولا قبرستان ڳئے۔ اتھاں ݙٹھے نا واقعی ایہو بندہ ہے۔ ہاں۔ پچھے میں ترسلے نال وی روٹی ݙیندے تے ایویں کریندے تے شک شبے تے بھی جن ہے، بھوت ہے، پتہ کون ہے۔ ہاں۔ پچھے آرام تھی ڳئے، پچھے میں کہ اتھاں میکوں جاہ ݙیوو ہی جہان، اوں جہان پھر میں ویندا نہیں۔ آہو۔ حق حساب اوکھا ہے حاجی صاحب۔ ہاں، حق حساب اوکھا ہے۔ امان، جیڑھا یاد کریندا پیا، او حق حساب نہیں ݙیندا پیا۔ ہاں۔ جیڑھا یاد نہیں کریندا پیا، اوندا حق حساب میݙا لاتھے اوندے کنے۔ ہاں، لاتھے بالکل۔ ہاں، ہݨ کوئی اے؟ ہاں، آئے نے، آئے نے، ترے آئے نے۔ کیڑھے کیڑھے ہن؟ او ٹپ ڳئے نے۔ اچھا۔ ہاں، ݙتا کشن نے نا۔ سرو؟ سرو۔ حاجی صاحب، اے کیویں ایویں قطرہ جھلکی ݙیندے تے ٹردے؟ ہاں، اے ݙیندے نہیں پئے، اے ضد تے چڑھے پئے نے۔ اچھا۔ ہاں، اے ضدی لوک ہن۔ ہاں، جوان چنڳا ہے، خالد خان جروار ٹھیک ہے، خوش ہیں۔ ہاں۔ آباد رہیں، جھوکاں وسے، ٻیا کیڑھا ہے؟ ٻیا رحمت اللہ بلوچ۔ ہاں، رحمت بلوچ ٹھیک ہے، خوش ہے، ڈنڈ ہے، خیر خیریت ہے۔ قاسم خان وی لکھی پیا۔ ہاں، قاسم خان ٹھیک ہے، خوش ہے، پتہ ہے۔ ٻیا کوئی یاد نہیں کریندا پیا، توں سڑک ترائی میں زور ݙتی آؤ کنے۔ ہاں، زور ݙتی آؤ۔ ہݨ ہاں، اڳتے تھیندا پیا۔ ہݨ سنگت کوں لو مکلویندے ہیں۔ ہاں، کوئی میݙا وسا حکم ہووے تاں حاضر ہیں۔ ہاں، کیڑھی جا تے ملن؟ ای ہݨ میں گنڈھے تے آ وینا۔ اچھا۔ ہاں، حاجی صاحب، او یاد کریں تو بلوچ ہوٹل تے۔ ہاں، میں تہاکوں چاہ پلیساں، روٹی کھویساں۔ جیڑھا یاد نہیں کریندا پیا تو پچھے اوں کوں میں تتا ٹھڈا بوتل پلیساں۔ تتا ٹھڈا بوتل۔ ہاں، جیڑھا کہ فریج دے ٻاہر رولا تھئے نا۔ ہاں، ٹھیک ہے ہݨ۔